كجزائرية مقيمة في الإمارات بدي أتكلم كلمة حق على البلد هذا. أنا لقيت الأمان في الإمارات، أنا لقيت العلاج في الإمارات وتشافيت في الإمارات. أنا ابني ساعدوه في العمليات وفي العلاج وفي أي شيء كنت أطلبه في الإمارات. أنا كمقيمة في الإمارات ما شفت الخير إلا في الإمارات. أنا تدمرت في بلدي، تعرضت لكل أنواع العنف والتعذيب والأشياء اللي ما أقدر أذكرها، وهربت للبلد هذا الأمين وين لقيت الأمان. اللي ما فكر فينا كمقيمين في الإمارات احنا ما نفكروا فيه ونتكلموا كلمة الحق. احنا تعالجنا في البلد هذا، احنا لقينا راحتنا في البلد هذا. اعتذر لدولة الإمارات عن أي شيء سببوه في الجزائر. أنا كجزائرية بروحي ودمي معاكم، لأنه أنتم اللي ساعدتوني في العلاج بتاع ابني. أنا هنيك ما فيش حدا ساعدني، أنا هنيك ما في حدا رحمني. أنا هون من سنوات طويلة وما رحت على.